شوف صبر هاو بسم الله يا زمان ري بسم الله هاو بلاوی تی بیجا گوا خبراتی جمادار موکو ان بینری اینو جاپانی تی سٹین ٹبر والا سے جلو مسونا سکاروٹی با میں پاپڑا تی تو دوزار را دوز فرار مسور را را کے پولیس مقابلے تی را چونڈی کی را چپلے دورین دکھا ہم پت منار اسی پینشتاری مجرم از دارونا کل پوران تو تمانل کنونا جیبا پینیو کو بیڈی ساغوانی تیلی سناسانا برا مدمد اڑے اسی اوڑان مشکو کو گند اس سک سپائک دامن من گند کا شرط سپائک پر دان شراب نہ گند گڑاس پر نہ داڑن خباب نہ گند وہ جو زوان جو ڈاکٹر اتے در ڈاکٹر اتا ریسرچ پرنسپل اپ مریض گند کا شرط پر دابے اس بغل گند کرے نہ داڑن خاص کر گند موڑی الگ کر رہتا ہے لیٹر نہ خبر شروع شروع کرا خبر ات مکمل کر خبر ات مکمل چپ خبر ات کیوں لے ارے یان تفائس ایڈریس ایڈریس خبر ات ولا خیر ہے کہ تو نے نہ پائی ارے مجو ایڈریس تے پاس کھانا پین کرے چیف پیٹرن پروفیسر پامسٹ جرنلسٹ شاعر عاشق عادل گلوکار ادا کرنا چیز نادر میاں مخدوم محمد اللہ خان مجرول سروری قادری حیدری دیوبندی شادی زی شمزی سر دے بڑا کمالی کیچی بیل ناغڑے وغیرہ وغیرہ مرغون پینس کنا شام کٹور سر تخواتی پین اشتیاری و مجرم از دارو کو تو تمانو نلکونو نو نجیبان پینو کو بیڈیس ایسے اوغانی و تیلیس ناسان برامد مسونی گوڑن مشکو کو گند اسا سپائی گند کشارت پر دارن شرام نا گندے ڈاکٹر آگ گند کشارت پر راخت دادی بغل گند کرنی دارن خاص گنا گندے موڑی الگ کر رتے لیٹا نا گونی اس پاکستان گوئنگ آفریقی ایسے فی افریقی نا صدر نا پانی گا جوانو میٹیریل ایسے پین درکاری حکومت پاکستان اعلان کرنے کے تھے نا لیڈا تھے نا سیادار نا لیڈا تھے نا موری خلبو حکومت پدا کسے نا نما لیڈا نا ذمہ دار مفرے کنداری بازار اٹھی سے ایوان سے نا توفان سے لوکل سلپ کرے دونے واپاری کے دانگیں کرے خفی اطلاع نا مطابق کو کوڑ سے نا توف مارو دے اس کا جانچ پڑتال کے جاری ہے گوازی نے خبر آتے چھ دانا گچھی گوازی تھی بلو جڑا پس مز بلو چھونا گل در فدر مز تمام پلا تے کرفیو لگا چھ داتا دلال گرفتار مز سرانے جیبنی رامسی چھ دا سے پلا خطوق پاٹس برامد مز کرکٹ نہ گوازی تھی پاکستان نہ کھلاڑی کوکڑا تھی تینا کٹ کٹ کری سا پاکستان دہنس تھے سر موسم نہ چاہو کا دفتر نہ والا ریٹ سے بیٹ کوٹ اس برفنا بیٹھے نے مستوں کو لک چکیں گے کوٹھا نہ مخلوق ربڑی بوٹ بے ناسو چورنگی تے سلو کو سو ایران سو را کنڈا کان خصوصن سارے اپنا کو ٹکٹ تال کرے نو پائن کے لاؤڈ سپیکر نہ بند بس کرے تو ٹھیک ہے نہ تو چل ختم مننگ نہ تواری صحیح سے خلپن ہے کون پورنا کو چکا کٹ تال کرے نو فائنل یہ دعوا ہوئی رکھ بھی تو ٹھیک نہ تو کپ کپ نہ نہ گزارا من نہ ٹھیک فق نہ نم دز مز خانن صحیح سے غکے پرونی یا خبر اپنا اڑے پتا عمل کر باز مہربانی باز بھائی ہم عمر جی مستشار خلوائی کا بھی پرشش نبانی شیر خل سگنا شوقی اس بڑا میر ہستیں کی انتے تڑتوی اس برتھڑے نٹ پنڈرے نی تھال بڑا بس سنس ننتے نٹ کھا ہو تسیون بشمری یا مفننی ہو جریے تین کی ترنی باز مران بس سنس وہی ارد گڑولی بردی مایاں ارد گڑولی بردی تئی حسن من فقیراں تئی عشق مکچ کو لذیراں اللہ ناز حسن والا او دل من برتائیں لالا اک منڈا شہر لاہور دا تیرے دل پہ تیر چلاندا یارو مدام من طاقت دیدار نا نادارم اسپن لے کے اسپن پائے اسپن سائیکل چکر وائے گرز پہ میں گنڈی خلق زڑو نا پہ خنجر وائے مائی ہارٹ ہیز بروکن مائی ہارٹ ہیز بروکن ڈاؤن ان 2000 پیسز Some have fallen here, some have fallen there. Some love one, some love two. I love you, my heart has broken down in 2000 pieces. Neen ar rasalo ne khumbati, neen akhara mastum bati. Are mastum share de bana, ode kar mile bana, ile bana. Kada kuchan shalgam kumpara. میرے چین وین اجڑا ظالم نظر ہٹا لے مائی ارد گڑولی بردی مائیاں ارد گڑولی بردی تئی اس نے من فقیرا تئی عشق مکچ کو لذیرا اک منڈا شہر لاہور دا تیرے دل پہ تیر چلان دا شاید نیم یاد مرو یا مو وقت سے سکا مرو جوان وقت سے سکا یونی اینان این باغن لٹھانی سلیس سے اینے کے باغن سوفی سٹھنے اینے کے باغن سوفی سٹھنے سوفتی سٹھنے اس پس نہ لٹھانی کے بانسری خلکو ٹھنی خفتوری سے نا گلابی جوڑ نا ڈلگا خنک کنا اصول استانی پسو کنا لنڈو اڈگی ادھائی دائی کینی